ملوث انهن خلاف سخت کان سخت جيڪا آهي اهو ڪارروائي ڪئي وڃي. الخادم فائونڊيشن اهو واضح ٿي ڪري جيڪڏهن 72 ڪلاڪن جي اندر جوابدار گرفتار نه ٿيا ته اسان پوري ضلعي ۾ پرامن احتجاجي تحريڪ، پريس ڪانفرنس ان کان علاوه ڪيمپين جو آغاز ڪنداسين ۽ اسان سڀني سياسي، سماجي، انساني حقن جي ادارن کي اپيل ٿا ڪريون ته هو آمنه ڪنڌاڻي جي انصاف واري جدوجھد ۾ اسان جو الخادم فائونڊيشن جيڪو آهي ساٿ ڏين ۽ آئون هاڻي گذارش ڪندس اسان. الرحمن الرحيم آج کا جو ايڪ افسوسناڪ واقعه پيش آيا هي جلوري شهر ڪي اندر جو ضلع ميرپور خاص ڪي تحصيل هي ضلع ميرپور خاص ڪي انتظاميه ڪي جو هي دائره اختيار ڪي اندر آتا هي وهان ايڪ معصوم بچي جو اسڪول سي گهر سي اسڪول جاتي هي اور واپس وو گهر نهين آتي هي 3 سي 4 دن هو گئي وو بچي لاپتا هي اور انتظاميه.